راولپنڈی ءِ فوڈ اسٹریٹ ءِ نزیک ءَ ڈرون کپگ ءَ چہ یک مردمے ٹپی بوتگ، ہما کہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ پولیس بنشون ءِ ردا پولیس ءِ مزنیں کچے ویل ءِ جاہ ءَ سر بیتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ درچک ءَ گوں ٹکر وارتہ ءُ یک دکانے تہا کپتگ، چریشی ءِ سبب ءَ آس چست بوتہ۔ ڈرون کپگ ءَ چہ دکان ءِ شیشگ ءُ دریگاں تاوان رستہ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ قانون نافذ کنوکیں ادارہانی اہلکار ویل ءِ جاہ ءَ سیل کتگ، قانون نافذ کنوکیں ادارہ ءَ پٹ ءُ پول بنا کتہ۔ راولپنڈی ءِ فوڈ اسٹریٹ ءِ نزیک ءَ ڈرون کپگ ءَ چہ یک مردمے ٹپی بوتگ، ہما کہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ پولیس بنشون ءِ ردا پولیس ءِ مزنیں کچے ویل ءِ جاہ ءَ سر بیتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ درچک ءَ گوں ٹکر وارتہ ءُ یک دکانے تہا کپتگ، چریشی ءِ سبب ءَ آس چست بوتہ۔ ڈرون کپگ ءَ چہ دکان ءِ شیشگ ءُ دریگاں تاوان رستہ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ قانون نافذ کنوکیں ادارہانی اہلکار ویل ءِ جاہ ءَ سیل کتگ، قانون نافذ کنوکیں ادارہ ءَ پٹ ءُ پول بنا کتہ۔